ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل، 8-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەت سىزگە ئېيتىدىغان بولساق، تۈنۈگۈن 8-ئاينىڭ 2-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلغان كۈنى ياكى خاتىرە كۈنى، بىر يىللىق خاتىرە كۈنى. تەبرىكلەيمىز، مۇبارەكلەيمىز نەنسى پېلوسى خانىم. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەت تارىخىدا، شۇنداقلا ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەت تارىخىدا يارىتىلغان بىر تۆھپە، يارىتىلغان بىر مۆجىزە. بۈگۈن بۇ توغرىدا ھەم نەنسى پېلوسى خانىم بايانات ئېلان قىپتۇ. تەبرىكلەيمىز، قوللايمىز بىر يىللىقىنى. بۈگۈن ئۇنىڭدىن باشقا ۋەزىيەتكە ئالاقىدار يەنە بىر خەۋەر يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۇ خەۋەر ئۆچ تۈنۈگۈنلەردىن سىلەرگە سۆزلىگەن مۇھاكىمىلەرگە مۇناسىۋەتلىك. بۇ خەۋەرنىڭ بىرىنچىسى نېمە دېسىڭىز، ھازىر ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي 8-ئاينىڭ 24-كۈنى موسكۋانى بومباردىمان قىلىدىغانلىقىنى ئوچۇق ئېلان قىلدى. ئېسىڭىزدە بولسۇن، خاتا يېزىۋالمىغاندىمەن، ھە؟ ھازىر مەن تور بەتتە يېزىپ قويدۇم، بۇ ماۋزۇنى ئالدىم ھەم سىلەرگە يەتكۈزىمەن دەپ ئالدىم، ۋەتەنداش. ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي ئاشكارا ئېلان قىلدى. مەسىلەن، 8-ئاينىڭ 24-كۈنى موسكۋانى بومباردىمان قىلىمىز. 8-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەر كەتتى. ھازىر ئەڭ ھالقىلىق يەنە بىر خەۋەر. ۋەزىيەتكە ئالاقىدار، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئېلى رەيتنېر جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن كېلىشىم ياكى مۇھاكىمە دېگەندەك ئېلىپ باردىكى، بۇ مۇھاكىمىنىڭ مەزمۇنى ئامېرىكا جۇڭگو ھەربىي ئىشلار ساھەسىدە مۇناسىۋەت، ئالاقە مۇناسىۋەتلەرنى ساقلاش ۋە داۋاملاشتۇرۇش ۋە داۋاملىق ساقلاش توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردى. بۇ كاتتا خەۋەر، ۋەتەندىشىم. ھازىرغىچە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارمىيە تەرىپى بۇ توغرىدا بىر نەرسە دېمىدى. ھازىر گەپ ھېلىقى ياڭ تاۋ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى شىمالىي ئامېرىكا ۋە ئوكېئانىيە مېھمان كۈتۈش مەھكىمىسىنىڭ باشلىقى ياڭ تاۋ ۋاشىنگتوندا سۆھبەت كەلدى دېدۇققۇ، شۇ ياڭ تاۋ بىلەن ئېلىپ بېرىلغان مۇھاكىمە. بۇنى تەپسىلىي سۆزلەيمىز، ۋەتەنداش. ھازىر ماۋزۇ مۇنداق، بۈگۈنكى ماۋزۇ دەيمىزدە. ئاڭلاڭ، مانا، ئامېرىكا جۇڭگونىڭ بىخەتەرلىك ئەمەلدارلىرى بىلەن مۇداپىئە مۇناسىۋەتلىرىنى مۇھاكىمە قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، يەنى 8-ئاينىڭ 2- كۈنى مۇنداق كۆرسەتتى. بەش بۇرجەكلىك بىنا ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئەمەلدارلىرى بىلەن ئامېرىكا جۇڭگو دۆلەت مۇداپىئە مۇناسىۋەتلىرى ۋە رايون خاراكتېرلىك مەسىلىلەر بويىچە مۇھاكىمە ئېلىپ باردى. بۇنىڭدىن قالسا، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھىندى تىنچ ئوكيان بىخەتەرلىك ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئېلى رەيتنېر، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ شىمالىي ئامېرىكا ئوكيانىيە مەھكىمىسىنىڭ مەھكىمە باشلىقى ياڭ تاۋ بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بىر نەچچە كۈن بۇرۇن دەينېر، رەيتنېر، كەچۈرۈڭلار، دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستون بىلەن بىللە ئاۋسترالىيە، يېڭى گۋىنېيە قاتارلىق ئىچكىرى ئاسىيا دۆلەتلىرىگە قاراتقان زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ئەمدىلا قايتىپ كەلگەن ئىدى. بۇ دۆلەتلەر بىلەن مۇداپىئە مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىپ، ئەركىن ئېچىۋېتىلگەن ھىندى تىنچ ئوكيان سىياسىتىنى ئىلگىرى سۈرگەن ئىدى. بەش بۇرجەكلىك بىنا باياناتچىسى مايور مارتىن مىنېرىس، مارتىن مىنېرىس ھەپتىنىڭ 3-كۈنى ئېلان قىلغان باياناتىدا مۇنداق كۆرسەتتى. رەيتنېر بىلەن ياڭ تاۋ سۆھبىتىدە رەيتنېر ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ھەربىي ئىشلار ئالاقە مۇناسىۋەتلىرىنى داۋاملىق داۋاملاشتۇرىدىغانلىقىنى تەكىتلىدى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئالاقە مۇناسىۋەتلەر داۋاملىشىشى، توقۇنۇشتىن ساقلىنىشىمىز لازىم. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستون 6-ئايدا ئاسىيا بىخەتەرلىك مۇنبىرىدە مۇنداق كۆرسەتتى، يەنى سىنگاپوردا. ھەربىي ئىشلار ساھەسىدە مۇنداق ئالاقە مۇناسىۋەتلەردە بولۇش ئىنتايىن مۇھىم. بەش بۇرجەكلىك بىنا مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستوننىڭ كۆرۈشۈش تەلىپىنى رەت قىلدى. سىنگاپوردا ئىككى دۆلەت دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى، يەنى سىنگاپوردا ھېلىقى شاڭگرىلا يىغىنىدا پەقەت قول ئېلىپ كۆرۈشتى، سۆھبەتلىشىشنى رەت قىلدى لى شاڭفۇ. ھەر قانداق ئەمەلىي پىكىر ئالماشتۇرۇش ئېلىپ بارمىغان ئىدى. بۈگۈن ھازىر ئەندى دىپلوماتىيە ساھەسىگە تەئەللۇق ياڭ تاۋ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىدە ياردەمچى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى رەيتنېر بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتتە مۇھاكىمە، مەسىلەن، ئامېرىكا جۇڭگو ھەربىي ئىشلار ساھەسىدە ئالاقە مۇناسىۋەتنى ساقلاش توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردى.